دا چہرہ حسینہ جمیلہ دا مو موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا اللہ تعالیٰ بلند کرو نعرہ تکبیر جتنی اللہ نال محبت نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت شان صحابہ شان اہل بیت نعرہ تکبیر بلا تاخیر میرے ملک پاکستان دے ممتاز خطیب شہباز خطابت بہت ہی میٹھی آواز دے مالک حضرت مولانا کبیر احمد عباسی صاحب بیان فرمیسن تمام احباب محبت نال سماعت فرمیسن